انقلاب زندہ باد انقلاب زندہ باد زندہ بندہ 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 بیجے راجا بندہ بندہ بیجے راجا بندہ بندہ ہردنی اوڑے بندہ بندہ ہردنی اوڑے بندہ بندہ ہردنی اوڑے بندہ بندہ ہردنی اوڑے بندہ بندہ انقلاب زندہ باد انقلاب زندہ باد تٹے کتٹے انقلاب زندہ باد انقلاب زندہ باد مرشد امرشد مرشد امرشد مرشد امرشد مرشد امرشد انقلاب زندہ باد انقلاب